لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. ما شاء الله. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت. ما شاء الله تبارك الله. وهو رب العرش العظيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. ما شاء الله حياك الله. فإن تولوا فقل حسبي الله. فإن تولوا فقل حسبي الله. الله. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. ما شاء الله. اللهم زد فزد. فإن تولوا فقل حسبي الله. ما شاء الله. لا إله إلا هو عليه توكلت. ما شاء الله. ما شاء الله بارك الله. أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم
عند ربهم. حياك الله. اللهم زد وزد. ما شاء الله. قال الكافرون إن هذا لساحر مبين. قال الكافرون ساحر مبين. حياك الله. ما شاء الله. بارك الله. حياك الله. وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. ما شاء الله. بارك الله. حياك الله. اللهم زد وزد. فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم. जो हजरात इधर बैठे हुए हैं मैं उनसे अब दरख्वास्त करूँ तिलावत